ہو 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 ہو، اتنا دھند، اوئے ہوئے ہوئے ہوئے۔ السلام علیکم دکاندار صاحب، گڈ مارننگ۔ السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ صبح بخیر۔ مغفرت ہو، جنت حلال ہو، دوزخ حرام ہو۔ بھائی جان، کیا حال ہے؟ الحمدللہ سائیں، تساں سݨاؤ، طبیعت صحت ٹھیک ہے سائیں؟ تہاݙی دکان تے بسکٹ مل ویسن؟ ضرور سئیں ملسن، لیکن نقد والا کم ہو۔ اچھا، ادھار والا ادھار کیا نہیں؟ کوہیڑ بݨیا کھڑے۔ اچھا، کوہیڑ تو یار بڑا ہے یار، واقعی۔ اوئے ہوئے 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 ہوئے، بندہ نظر ہی نہیں آندا۔ کیا حال ہے؟ بھا ٻال تے بس گھر ٻیٹھے رہو۔ کہیں جا نہ ونڄو۔ کہیں جا نہ ونڄو۔ دکان تے نہ ونڄو۔ نہ ونڄو۔ سکول ٻالیں کوں چھوڑݨ نہ ونڄو۔ اڄ ݙالے دا بھت پکیندے ہیں۔ اچھا۔ ہاں۔ تساں بابا مزے لئی ٻیٹھے وے، بھا ٻالی ٻیٹھے وے، کیا بات ہے ساری، ہیں۔ چلو ہݨ بسکٹ کیا نہیں؟ بسکٹ ادھار کیا نہیں سئیں، نقد ملسی۔ نقد ݙے ݙیو۔ ہاں، نقد مل ویسن۔ چلو، ٹھیک ہے سئیں، ٹھیک۔ ماشاءاللہ سئیں، ساݙا بھرا مذاق کریندا پیا ہئی۔ آکھے بسکٹ گھندے وے تاں نقد پیسے ݙیو، ادھار کیا نہیں۔ تے بھولا ڳالھا اتنا ہی وے کہ اڄ ہیوے جمعرات، اڄ جمعرات دا ݙینہہ ہے۔ تے سویرے سویرے نال مسجد دے ونڄ تے صفائی کرݨ شروع کر ݙتی سی۔ آکھے جی اڄ شاید والی ڳالھ ہے، اڄ جمعۃ المبارک ہے۔ موبائل تے جو ݙٹھے اڳوں تھرسڈے آ۔ تیں سمجھے اڄ میں سارا کم فائنل کر ݙتے۔ جوان آہدے میں سارا کم سئیں فائنل کر ݙتے۔ میں جس ٹائم میں موبائل دے اتے قدرتی نگاہ پئی تے اڳوں اتھاں لکھیا کھڑا، کیا لکھیا کھڑا ہے؟ تھرسڈے۔ تھرسڈے، میرے تاں یار نہیں آندا، میں تاں اݨ پڑھ جیہا بندہ۔ او ماشاءاللہ پڑھا لکھیا، آہدے تھرسڈے ہئی۔ حالانکہ اڄ جمعرات ہے تے جوان اڄ دا ݙینہہ جیڑھا بݨائی ودا ہئی، او ہئی جمعۃ المبارک دا ݙینہہ بݨائی ودا۔ ماشاءاللہ، بہرحال کہ ثواب دا۔ ٻہوں ساکوں انتظار ہوندی ہے، غریباں واسطے جمعے دا ݙینہہ جیڑھا ہوندے، او عید ہوندی ہے۔ ہاں، چھوٹے بھائی کوں سئیں مسجد نال اتنا محبت، اتنا محبت ہے کہ سویرے سویرے ونڄ کے نا مسجد دی صفائی ونڄ کریندے، خاص کر جمعے والی نماز، اڳے پچھے نا۔ جمعے والی نماز، جمعۃ المبارک دا ݙینہہ ہوندے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بھٹی ولاگ 786۔ دوستو، اڄ دا نواں ولاگ کریں پئے سٹارٹ۔ تے اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ کے پہلے ساݙا چینل لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھی ونڄے۔ دوستو، اڄ ساݙے گاؤں دے وچ دور تا دور نزدیک تک وی بندہ نہیں نظر آندا، کیونکہ اتنا دھند ہے، ݙیکھ سڳدے وے۔ ٹوٹل تہاکوں دھند وغیرہ نظر آندی پئی ہے۔ گھروں نکلیاں تاں میرے کوں اپݨا بھاݨا وی بڑی مشکل نال نظر آندا پئے، سامݨے بھاݨا ہی وے، بھاݨا وی بڑی مشکل نال نظر آندا پئے۔ ٹوٹل ہر پاسوں اندھیرا ہی اندھیرا، پتہ لڳدے پئے رات دا جیویں ٹائم ہووے۔ اچھا، اݙوں دھند، اݙوں سردی، ݙٹھے وے پگڑے شگڑے ٻدھی ودے ہیں۔ واپڈا آلیں دی عظمت کوں سلام کہ اݙوں لائٹ کائنی۔ سویرے جلے اٹھے ہیں، ٹینکی دے وچ پاݨی تک کائنا ہئی، اخیر نلکا گھڑے سے، نلکے نے پاݨی چاتے، پاݨی جس ٹائم چاتے سے اڳوں نیلا پیلا پاݨی نکلا ہے۔ منہ شونہہ دھو دھو کے ہی ملا کہ اڄ نماز وی رہ ڳئی ہے، نماز ہی نہیں سے پڑھ سڳدے، بڑا ارمان لڳیا رہندے۔ تے ہݨ اسی پہنچے ہیں بھاݨے دے اتے۔ کیونکہ دوستو، میں تقریباً رات 1 وڄے ونڄ ستاں۔ ہک وݙے بھائی نے ڈیوٹی لا ݙتی کہ ساری رات جاڳݨے۔ جس ٹائم بندے کوں چوٹ لڳدی ہے تاں ہوں ٹائم پتہ چلدے۔ تے ݙیکھ سڳدے ہو ماشاءاللہ میرے جانور ٹوٹل ٻدھے کھڑے ہن، جیڑھی اتھاں ڳاں ٻدھی کھڑی ہے نا، ایں دوستو، ایں جگہ دے اتے اتنا یاد آندی ہے نا، اتنا یاد آندی، اتنا مس کریندے کھڑے نا، اوکوں حد کنے زیادہ۔ بس چیز اللہ کرے گھروں نہ ونڄے۔ جس ٹائم چیز گھروں ویندی ہے نا، سئیں پتہ ہوں ویلے چلدا ہوندے۔ اللہ پاک انہاں کوں ہدایت عطا فرماوے۔ دوستو، حالی تک کوئی پتہ کائنی چلیا، حالی تک بھڄ بھڄ کے نا بڑے تھکے کھڑے۔ خاص کر جس ٹائم والدین دی دعا ہووے تاں ٹینشن والی ڳالھ کوئی نہیں ہوندی۔ ماشاءاللہ ساݙے والدین الحمدللہ حیات ہن، زندہ ہن۔ اور انہاں نے ساکوں دعا کیتی ہے کہ اللہ پاک تہاکوں انشاءاللہ، انشاءاللہ اللہ سئیں تہاکوں ڈبل ݙیسی، پریشان نہ تھیوو۔ ساݙے دل تے جیڑھا بوجھ ہی ختم تھی ڳیا۔ ساݙے والدین نے ساکوں اتنا دعائیں ݙتے ہن، اتنا دعائیں ݙتے ہن کہ حد کنے زیادہ۔ ساݙا ہی حق بݨدا ہے کہ اساں اپݨے والدین دی خدمت کروں۔ جنہاں دے والدین حیات ہن، خدارا مہربانی کیتا کرو، اپݨے والدین دا خیال کیتا کرو۔ ساری رات بابے سئیں اسی نیندر کیتی ہے تے میں تقریباً 1 وڄے تک جاڳدا رہ ڳیا۔ بابے سئیں کوں اے پتہ ہی کائنی کہ وݙا بھائی اتھاں ہے یا کائنی ہے۔ تے بابے سئیں کوں نیندر ہئی۔ ہݨ بابا سئیں ساݙے اتے الزام پئے لیندن بھئی تساں جاڳدے کائنی، ہاں، میں جاڳدا رہ ڳیا، تہاکوں نیندر ہئی۔ اساں ساری رات جاڳ تے گزاری ہے، بابا سئیں ساݙے اتے ہتھوں الزام لا ݙتے، کمال تھی۔ اچھا، سین ہے دوستو کہ اے ݙیہدے پئے وے، اے خوراک ایویں سی مرغیاں دی۔ پہلے میں کیونکہ ٻئی خوراک سٹیندا ہم داݨے وغیرہ، ہݨ اے میں خوراک گھندا انڈیاں واسطے۔ انڈے ڈھیر آون۔ ہر بندے کوں لالچ ہوندی ہے، میں سئیں خوراک گھن آیا۔ تے جݙݨ دا اے خوراک سٹݨ پیاں، پہلے تاں مرغیاں نے نخرے کیتے ہن۔ تے ہݨ باقاعدہ کھانیاں وی ہن، بہرحال انڈے اتھائیں دا اتھائیں کھڑے وے۔ 6000 روپے دی بوری وے۔ شکر ہے، چلو اڄ کھانیاں تاں پئین۔ 6000 دی ملی وے بوری۔ اتنا مہنگائی تھئی کھڑی ہے حد کنے زیادہ۔ ایہا پچھلے سال جیڑھی بوری ملدی ہاوے تقریباً 4000 دی بوری، 3700 دی یا شاید علی والے 4000 دی، جیڑھی ہیں سال 6000 روپے دی ملی وے۔ تے مرغیاں کوں منت کیتی، میں آکھیا مہربانی کرو، سیزن ہے، فل سردی ہے، مہربانی کرو، انڈے وی مہنگے تھئے کھڑن، مہربانی کرو، ڈیلی لایا کرو انڈے۔ بہرحال، اے مرغی جیڑھی ݙیہدے پئے نا، اے کالی بلیک مرغی، اے ہݨ نخرے اتنا کریندی وے، حد کنے زیادہ۔ انہاں نخرے سہہ سہہ تے نا میں بڑا پریشان ہے۔ مرغی اے انڈے ہݨ لہیندی کینا وے۔ اچھا، اݙو اے ٻئی اے ٻیٹھی تھی، اے وی کینا وے لہیندی انڈے۔ نخرے چیک کرو ایندے۔ بلیک جتنا ودن نا، اے ٹوٹل مرغیاں انڈے کینی لہیندیاں۔ موٹیاں ایویں تھیاں پئین، ݙیکھو، اے ݙیکھو، ٹر نہیں سڳدیاں۔ خوراک کھا کے دمبیاں بݨیاں پئین، بہرحال انڈے کینی لہیندیاں، انڈے دا نام و نشان تک کینی۔ پتہ نہیں او میرے کول خوراک کھاوݨ واسطے آئن، پتہ نہیں انڈے لہیسن یا کینا لہیسن۔ اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے سئیں۔ لڳدا ایں مرغی کوں غیرت آ ڳئی وے۔ اے ݙیکھو، اے ݙیکھو، میں تہاکوں ݙکھاواں، ایکوں لڳدے بلیک مرغی کوں غیرت اڄ آ ڳئی، انڈے لہیندی وے، لہیندی وے۔ شکر ہے، شکر ہے۔ اڄ مرغی کوں غیرت آ ڳئی ہے بھئی، غیرت آ ڳئی ہے۔ چل بھئی، چل، چل، ونڄ دوبارہ والا۔ شاید والی ڳالھ ہے، اڄ ہک مرغی کوں غیرت آ ڳئی ہے، کیونکہ خوراک وی اے کھاݨیاں کھڑے نا یار۔ جیڑھے جیڑھے دوست کنے اگر ہک جانور وغیرہ ہوون تاں اے سین کݙہیں تہاݙے نال بݨے کہ بندہ ایݙوں ہک پکڑ ٻہے، ڈھنگا ہی نہ مارݨ لوے۔ نخرے چیک کرے، نخرے۔ سویرے سویرے the time ہے، منجھ دے نخرے نہیں ویندے پئے، منجھ ملݨ نہیں آندی پئی۔ اڄ اتنا نخرے کریندی کھڑی ہے، حد کنے زیادہ۔ ݙکھائے ہݨ، ٹپدی ݙکھائے، اے ݙکھائے ہݨ۔ ہتھ، ہتھ، ہتھ۔ بہرحال سائیں تیکوں ݙوہ تے چھڑیسوں۔ سوتر قابو کر یار، قابو کر۔ ہتھ، کھڑ کے۔ قابو، قابو، قابو کر، قابو کر۔ آسرا کر۔ آسرا، آسرا، آسرا۔ دوستو، ساݙی منجھ دے تساں نخرے چیک کرو۔ اے تقریباً ہر ہفتے ایندا ایہو تماشا ہوندے کہ ول ٹیکہ لڳدے، ول ونڄ تے ملدی ہے۔ اے ٹیکہ ہی لے سے دوبارہ، ہݨ ول وی انہیں نخرے نہیں ماندے پئے۔ ہت، ہت۔ ݙوہاں پاسوں، ݙوہاں پاسوں۔ ݙوہاں پاسوں۔ تلو، تلو، اے۔ ݙوہاں پاسوں میں ذرا کہ یہ کرن پر ذرا چھپ کی دے۔ یہ زیادہ نہیں ہے۔ اے سین دوستو کݙہیں کݙہیں تھیندے۔ ولا، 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 ہاں۔ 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 میں نزدیک ہی میرا کنی متاں میرے کوں لت نہ سٹے۔ مگر ڈاکٹر صاحب ہمت نہیں ہاری۔ ڈاکٹر صاحب نے آکھیا، توں جتنا نچ ڳئے، جتنا ٹپ ڳئے نا، اساں تیکوں ݙوہ تے چھوڑݨے۔ اے بھانے دا جیڑھا کم ہے نبیڑ کے ہݨ ویندے پئے ہیں گھر دو۔ ناشتہ کرݨ توں فوراً بعد ول انشاءاللہ ڈیوٹی لڳ ویسی بھئی سکول ٻالاں کوں چھوڑݨے، اوندے کنے بعد ول دکان تے۔ کل وی میں ویڈیو کوئی اپلوڈ کائنی کر سڳیا، صرف ہیں وجہ کنے کیونکہ تہاکوں پتہ ہے میرے نال جیڑھا مسئلہ بݨے چوری والا، ہک ہک دی منت اتنا کیتی ہے، بس نہ پچھو حال۔ یقین کرو دوستو، جیندے نال اے حال بیتدے تاں جیندی چوری تھیندی پتہ صرف اوکوں ہوندے۔ ساݙے اچھے دوست وی ہن ماشاءاللہ، جیڑھے ساݙے نال ہݨ وی تعاون کریندے پئن، ساݙا ساتھ ݙیندے پئن، انہاں دی کمال مہربانی۔ تہاݙی کمال مہربانی کہ میں جیڑھی چوری والی ویڈیو اپلوڈ کیتی پرسوں والی مار، تساں اتنا محبت ݙتی، اتنا میرے واسطے دعائیں کیتن، حد کنے زیادہ۔ میں تے تہاݙا بہت بہت شکریہ ادا کرینا۔ ایویں ہی تساں مہربانی کریسو کہ محبتاں ونڈیسو، لازماً لازماً میرے واسطے خصوصی دعا فرمیسو کہ اساں جتنا پریشان ہیں، ساݙی اللہ پاک پریشانی ختم فرماوے تے اللہ پاک اے راز فاش فرماوے۔ ساݙے والدین نے الحمدللہ اے آکھیا اللہ پاک تہاکوں ڈھیر ݙیسی، ساݙے واسطے ایہو کجھ ہی کافی ہے۔ سیاݨے اے آہدے ہن، بزرگ اے آہدے ہن کہ چور کوں کھاندا نہ ݙیکھو، کٹیندا ݙیکھو۔ چور جݙݨ پکڑیج پووے نا، ول اوکوں کٹیندا ݙٹھا کرو، یار او کٹیندا کیویں پئے۔ اے ݙیکھ گھنو کہ جیندی چوری تھیندی، اللہ پاک اوکوں اتنا ݙیندے وے، اتنا ݙیندے وے، حد کنے زیادہ۔ چور ہوندے نا، او تقریباً 2 ݙیہاڑے، 3 ݙیہاڑے، 4 ݙیہاڑے، ہفتہ، 10 ݙینہہ، مہینہ عیاشی کر گھندے اوندے پیسے نال تے بس ول بعد اچ چھٹی۔ ول دوبارہ نویں شکار دو ٹر پوندے۔ اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے، اللہ پاک انہاں کوں ساریں کوں رزق حلال کماوݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ پاک بے نیاز ہے تے اللہ پاک تاں ݙیہدا کھڑے۔ جیڑھے ساݙے ٹھرݨ والے ہن، ساݙے دوست، ساݙے رشتہ دار ماشاءاللہ ساݙے نال ہن، ساݙے نال فل فل تعاون پئے کرن۔ امید ہے انشاءاللہ اللہ پاک کوں منظور ہے تاں انشاءاللہ، انشاءاللہ ساݙی جیڑھی چوری ہے، ساݙی ڳاں جیڑھی ٻدھی ہے، واپس ول آسی انشاءاللہ۔ اور تساں دوستاں دی دعا ساݙے نال ہے الحمدللہ۔ امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں پسند آوے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھی ونڄے۔ انشاءاللہ نیکسٹ ٹائم نیکسٹ ویڈیو نال ملسوں، تب تک اللہ حافظ۔ تے انشاءاللہ، انشاءاللہ جیڑھی وی اپڈیٹ ہوسی ایں معاملے تہاکوں لازماً ہی ݙتی رہسوں انشاءاللہ، انشاءاللہ دوستو، کمال مہربانی سی۔